وٺ پنهنجا ٿانء. وتائي فقير جو هڪ دلچسپ قصو. ساٿيو وتائي فقير جا قصا ٻيو جنرل ناليج جو گهڻو ڪجهه مواد اسان جي چينل تي موجود آهي. وڌيڪ وڊيوز حاصل ڪرڻ جي لاء چينل کي سبسڪرائب ضرور ڪندا. پيارا ساٿيو ڳالهه ڪندا آهن ته هڪ سال تمام سخت برسات پئي. وتائي جو گهر به ڪکن جو اڏيل هڪ جهوپو هو، سو مينهن ۾ ڪري پيو. وتايو ماء سڌو اڱڻ ۾ ٻاهر ستل هو. جڏهن گهر جي ڇت ڪرڻ جو ڦهڪو ٿيو ته وتائي جي امڙ وتائي کي چيو ته ابا! وتايا، پاڻ ۽ پنهنجي ڍڳي ته ٻاهر آهيون، پر ڀت رڌڻ وارو ڪنو ۽ دلا ضرور ڇت جي ڪرڻ سان ڀڄي ٽڪرا ٽڪرا ٿي پيا هوندا. وتائي فقير ماء کي چيو ته امڙ ڳڻتي نه ڪر، صبح جو توکي تنهنجون شيون صحيح سلامت ملنديون. جڏهن صبح ٿيو ته وتايو فقير مسجد ۾ اچي پهتو. وتائي کي ڏسي ملان چيو ته وتايا ڪهڙي خبر چار آهي؟ وتائي چيو ته ملان ٻه دلا ۽ هڪڙو ڪنو مان هن مسجد مان کڻندس. ملان چيو ته اهي خدا جا آهن جي خدا جي گهر ۾ رکيا پيا آهن ۽ هي نه کڻ. تنهن تي وتائي چيو ته رات خدا منهنجو وڏو نقصان ڪيو آهي، سو انهيء ڪري مان خدا جا ئي هي ٽپڙ کڻندس. اي ملان، جي توکي ڪا ڏکي ڳالهه ٿي لڳي ته تون پنهنجي گهران ڀري ڏي يا ماٺ ڪري ويهي رهه. ڇو ته وتائي کي اڳ يا پوء اهي شيون کيس موٽائڻيون آهن. ٻين جي چوري مان ڪونه ڪندس. جيڪو رحيم آهي، جيڪو ڪريم آهي، جيڪو حليم آهي ته باقي ڇا کپي؟ مولا مهربان، سخي سلطان، باري بردبار، جيڪو ڏئي نه پچاري. وتايو فقير به اڄ ان وٽ لنگهي آيو آهي ۽ وتائي جو ٿيل زيان به اڄ خدا ئي ڀريندو. تو انهي چوڻ تي وتائي جي انهي جملن تي ملان کڻي ماٺ ڪئي ۽ وتايو اهو سامان کڻي گهر آيو ۽ امڙ کي چيائين ته امڙ اچي وٺ پنهنجا ٿانء. ساٿيو اميد آهي ته وتائي جي هن قصي مان توهان کي هن قصي جو مقصد سمجھ ۾ اچي ويو هوندو ۽ توهان جي علم ۾ پڻ اضافو ٿيو هوندو. وڌيڪ وڊيوز حاصل ڪرڻ جي لاء چينل کي سبسڪرائب ڪندا. دعائن ۾ اسان کي ياد رکجو. الله.